YouTube पेज पर अपलोड होने वाली वीडियोस से बाखबर रहने के लिए सुर्ख रंग के सब्सक्रिप्शन वाले बटन पर क्लिक करना ना भूलिए। बेल आइकन पर क्लिक कीजिए, आपको हर नई वीडियो के बारे में नोटिफिकेशन मौसूल हो जाएगा। बेमिसाल लम्हात ने अगर किसी ते इतना कोई माल के निसाब है 7.5 तोले सोना या 52 तोले चांदी या इतनी कीमत और दौलत वाली के ज़कात जरूर अदा करे, वरना मैदान हशर के अंदर ऐ माल साढ़े वास्ते वाल जान और तबाही का सबब बन जाएगा। ऐसे मालो दौलत नू क्या करना जेड़ा साड़ी आखिरत खराब कर दे। हजरत सैयदना मूसा अलैहि सलाम आप दा मुबारक दौर सी। कारून नू अल्लाह ने आप दे चचा दा बेटा सी कारून बेपनाह खजाने अता फरमाए, हत्ता कि उलमा फरमाते ने कि 70 ऊंट उहदे खजाने दिए चाबियां उठांदे सन। ये नहीं कि खजाने उठांदे सन, नहीं, उहदे खजाने दिए चाबियां उठांदे सन कारून दे। उन्होंने हजरत मूसा अलैहि सलाम ने फरमाया आहसिन कमा आसन अल्लाह इलैका, कोई नेकी कर जिवें अल्लाह ने तेरे ते एहसान कीता है। अल्लाह दे रास्ते च माल खर्च कर कुछ। कहने लगा अल्लाह ने नहीं दिता, मैं ते अपने इलम के जरिए कमाया, अपनी मेहनत के जरिए कमाया, अपनी सलाहियत बलबोते ते कमाया, मैं अल्लाह के रस्ते क्यों खर्च करा। बस उधर ये जुमला बोलिया फखसफना, अल्लाह कुरान फरमाता है उदा माल भी और कारून भी जमीन ही दंसना शुरू हो गए। मालो दौलत ओदी तबाही का सबब बन गया और किदे ओ सन जिन्हां ने अल्लाह का नाम सुन के सब कुछ कुर्बान कर दिया। आइए मेरी सरकार दे गुलामों, बड़ी बाकमाल हदीस मार कर लेकिन इबरत वास्ते सुनाना चाहना। सालबा बिन हातिम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर एक सहाबी हर वेले गरीब सी, लजपाल नबी दी बारगाह च बैठन वाला। सालबा एक दिन आप दे दिमाग ते भी माल दा दौलत दा भूत सवार होया। सालबा बिन हातिम सी है सी सहाबी। एक दिन हुजूर दी बारगाह च बैठा, अर्ज करदा है आका अज दुआ करो ना अल्लाह मैनू माल दौलत दा फरमाए। जदों उसने माल के मुतलक हुजूर दी बारगाह च सवाल किया तो मेरे आका दे समझावन दा अंदाज बड़ा बेमिसाल है। हुजूर तो वध के मुशफिक मुअल्लिम कौन हो सकता है। लजपाल आका करीम अलैहि सलाम ने उन्हें बड़ी मोहब्बत नाल फरमाया ऐसा अल्बा क्या तेरा दिल इस तरह नहीं करता कि मेरी जैसी जिंदगी बसर कर जैसी मैं मुस्तफ़ा दी जिंदगी है। क्या इस तरह तेरा दिल नहीं करता मैं मुस्तफ़ा चाहवा लसारत माइया जिबाल ज़हब, फरमाया अगर मैं चाहवा तो मदीने के जेड़े पहाड़ ने सोने ते बन के मेरे नाल चलना शुरू हो जा। लेकिन मैं मुस्तफ़ा अल फ़क्र फ़खरी, मैं मुस्तफ़ा नु फ़कीरी ते फ़ख्र है, मेरे जैसी जिंदगी बसर कर। थोड़ी देर तो बाद उन्हें फिर अर्ज़ की या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ फरमाओ अल्लाह मैनू माल अता फरमा, मैं हर हकदार दा हक अदा करांगा, ज़कात देंगा, उशर देंगा, मैं गरीबां की खिदमत करांगा, रिश्तेदारां उसने सलूक करांगा, सरकार दुआ कर दो। हुजूर ने दोबारा फिर बड़ी मोहब्बत न समझाया कि ऐ सालबा वो ज़्यादा माल चंगा नहीं जिसका बंदा शुक्रिया अदा न कर सके, वो थोड़ा माल चंगा है जिन्ना बंदा अल्लाह शुक्रिया भी अदा कर सके, उस माल का बंदा हक भी अदा कर सके। लेकिन थोड़ी देर समझाने के बाद साहबा फिर उठाते हुजूर दे कदम चाह अर्ज करदा या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ फरमाओ अल्लाह मैनू माल अता फरमाए। मेरे करीम नबी अलैहि सलाम ने जदों तीजी बार सुनिया ते सुनो यारो फिर अबू बकर नू सिद्दीक अकबर बनाने वाले, उमर नू फारूक आजम बनाने वाले, उस्मान नू ज़िन्नुरैन, अली नू हैदर करार बनाने वाले, बिलाल नू सारी कायनात दा इमाम बनाने वाले मेरे लजपाल नबी ने मुबारक हाथ उठाए ते अर्ज़ कर देने अल्लाहुम्मा रज़ुक़हुम माला। हुजूर ने दुआ फरमाई या अल्लाह सालबा नु माला माल कर दे, मंगतों को सुल्तान बनाया मेरे कमली वाले ने, बड़ी मंगतों को सुल्तान बनाया मेरे कमली वाले ने, जब अपना दरबार सजाया मेरे कमली वाले ने। हुजूर ने अर्ज की थी अल्लाहुम्मा रज़ुक़हु माला, या अल्लाह इन्हू माला माल कर, इन्हू माला माल। बस मेरे आका करीम अलैहिस्सलाम दी ज़बान अक़दस विचों ये जुमले निकलने सन। ओ सालबा कोले की बीमार जी छोटी जी बकरी आई, उस बकरी च इजाफा होना शुरू हो गया। इतनी बकरियां ज्यादा हो गई, इतनी ज्यादा कि ओ सालबा मदीना पाक के अंदर कोई हवेली कोई मकाम ऐसा नहीं सी जिथे बकरियां समा सके, लेके जंगल चला गया। उस सालबा नूं लोग पहले कहते सन हमामतुल मस्जिद,
یعنی مسجد دی کبوتری، کیونکہ ہر ویلے مسجد تے بیٹھا، غریب سی نا، مال و دولت گھر بار ہے سی نہیں، ہر وقت مسجد تے بیٹھا رہندا سی سرکار دی بارگاہ دے اندر، حمامت المسجد، مسجد دی کبوتری سی۔ لیکن ہن منظر ایسا بن گیا، مال اتنا بڑھ گیا کہ مدینہ پاک کو باہر چلا گیا، صرف رات دی نماز وچ حاضر ہوندا ہے، دن دی نمازاں ختم ہو گئی۔ اے ماذ اللہ حال ہے اج کل ساڈے دوستاں دا بھی، ساڈے رنگے نکمے بھی، اگر مال و دولت گھٹ ہے، اگر پیسہ گھٹ ہے، کاروبار لمبے چوڑے نہیں تے مسجد کا رابطہ مضبوط، اگر کوئی غربت عالم میں پیرا فقیراں کو بھی منتاں من کے بھی دعا کر کے بھی اسی بہت زیادہ التجا کرنے ہیں کہ مال مل جائے، دولت مل جائے۔ وہی حال سی سال بعد کہ سال بعد پہلے ہر وقت مسجد، پھر 5 وقت گیا، پھر رات صرف دن دیا نمازاں گئیاں، مال زیادہ بڑھیا، اور زیادہ دور ہو گیا مدینہ پاک۔ پہلے ہر ویلے صحبت مصطفیٰ حاصل سی، ہن یہ بھی چیز ختم ہو گئی، ہن صرف اور صرف جمعے والے دیہاڑے آندا ہے، باقی نمازاں بھی ختم ہو گئی۔ پھر وقت ایسا آ گیا اس سال باتے کہ وہ صرف اور صرف عید دی نماز پڑھنے واسطے حضور دی بارگاہ وچ حاضر ہو۔ اللہ کرے کہ خدا نہ کرے ایسا وقت ساڑے تے آ جائے۔ ہن اندازہ فرماؤ سرکار دو عالم علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں، جنہ چیزاں ساڑے نال جانا ہے کدی انہاں واسطے سوچیا کوئی تے جس چیز نال نہیں جانا دن رات ساڑیاں سوچاں اتنے مرتکز ہو چکیاں نے، ایتھے ہی ساڑی سوچ اٹک گئی ہے۔ اسی دن رات کوشش کرنے سوچنے کہ مالدار کیویں ہو سکے۔ یہ مال نے ساڑھے نال نہیں جانا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں بندہ فوت ہو جاتا ہے، اس جہان فانی تو رخصت ہوتا ہے، 3 چیزاں دی قبر تک جاندیاں، ایک چیز قبر دے اندر، باقی 2 چیزاں واپس۔ صحابہ عرض کرتے ہیں آقا کیڑیاں 3 چیزاں نے جڑیاں نال جاندیاں؟ فرمایا اولاد بھی نال جاندی ہے، او دا مال بھی نال جاندا ہے، او دے اعمال بھی نال جاندے ہیں۔ لیکن جدوں قبر دے اندر دفن کر دیتا، مال بھی واپس مڑ گیا، او دی اولاد بھی واپس آ گئی، صرف او دے اعمال او دی قبر دے اندر چلے گئے۔ اس واسطے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے تو کچا تیرے یار بھی کچے تے کچیاں دے مت مار ہوئی، تو کچا تیرے یار بھی کچے اتے کچیاں دے مت مار ہوئی، ایکو یار تیرا وفادار تیرا ان دی کملیاں کدے نہ سار ہوئی۔ ایک یار جیڑا وفادار تیرا، جیڑے عمل تیرے وفادار نے، انہاں دا کدے تو سجن نہیں بنے۔ کاش آدھے اعمال نو مضبوط کر لیندا، اچھے یا برے قبر دے اندر تیرے نال جان۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، او سالبہ جڑا دن رات مسجد دے اندر رہن والا، مسجد دی حاضری ختم، 5 وقتہ نماز گئی، پھر جمعہ بھی گیا، ہن سال بعد صرف نماز عید پڑھن واسطے آندا ہے۔ انہاں دناں دے اندر رب ذوالجلال نے زکوٰۃ دا حکم ارشاد فرمایا۔ پیارے نبی علیہ السلام تے زکوٰۃ جدوں فرض ہوئی، میرے کریم نبی علیہ السلام نے اپنے 2 صحابہ کرام نو بھیجیا، فرمایا جاؤ سالبہ نو دس دیو تیرے تے اللہ نے زکوٰۃ فرض فرمائی، زکوٰۃ ادا کر۔ جدوں میرے لجپال نبی دے صحابہ عامل بن کے زکوٰۃ لین واسطے گئے نے، او سالبہ جنگل دے اندر اپنی بکریاں دے کول بیٹھا، صحابہ نے سرکار دا فرمان سنایا کہ تیری بکریاں تیرے مال و دولت تے زکوٰۃ فرض ہے۔ دوستانی عزیز صحابہ سالبہ کہن لگا نا نا اے تے ٹیکس آئے تے جڑا کدے بھی ادا نہیں کراں گا۔ انی گل کیتی صحابہ واپس مڑے نے، میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ دے اندر صحابہ آن کے عرض کردے نے یا رسول اللہ سالبہ زکوٰۃ دا انکاری ہے، او کہندا ہے اس اسلام دا ٹیکس میں کدے بھی ادا نہیں کراں گا۔ میرے کریم نبی علیہ السلام دے اتھرو ڈل گئے۔ سونے نبی نے فرمایا سالبہ برباد ہو گیا، اسلام دی زکوٰۃ دا انکاری کر کے سالبہ برباد ہو گیا۔ اللہ نے قرآن دی آیتاں نازل فرمائیاں کہ کچھ ایسے لوگ نے جنہاں دا میں مفہوم بیان کرنا قرآن دی آیتاں دا۔ اللہ فرماتا ہے کچھ ایسے لوگ نے جیڑے اے پہلے وعدہ تے کردے نے اگر اللہ سانو مال دے تے اسی حق ادا کران گے، لیکن جدوں مال مل جائے انکاری ہو جاندے ہیں تے سمجھ لو انہوں نے اے مال نہیں ملیا، الٹا عذاب ملے، تباہی اور بربادی دا سامان بن گیا۔ بل ہوا شر لہم، بلکہ انہاں واسطے بڑا بدترین ہے مال جدی وجہ تو انہوں نے اس نو ٹیکس قرار دیتا۔ جدوں قرآن دی آیتاں نازل ہوئیں صحابہ کرام نے جا کے دسیا سال بعد تیری مذمت دے اندر، تیری بد تعریفی دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے۔ پھر دوڑا مال لے کے حضور دی بارگاہ جدوں سرکار دو عالم علیہ السلام کو آیا، حضور میں مال لے کے آیا، زکوٰۃ قبول فرماؤ۔ میرے کریم نبی نے فرمایا میری بارگاہ چ باہر نکل جاؤ، تیری زکوٰۃ قبول کرن تو اللہ نے انکار فرمایا۔
رب تیری زکات کو روتا ہے باہر، سر چ مٹی باندھا، لیکن پھر بھی برسا کس کام کا جب کھیتی کو لگ گئی آگ۔ پھر حضرت سیدنا فاروق اعظم عثمان ابوبکر صدیق کے دور چ بھی مال و دولت لے کے آیا کہ میں زکات ادا کر رہا، آپ نے فرمایا تیری زکات نو اللہ نے قبول نہیں فرمایا، میرے مصطفیٰ نے قبول نہیں فرمایا، اسی کی میں قبول کر سکنے ہیں، واپس چلا جا۔ پھر فاروق اعظم نے دور چ آیا، پھر آپ نے بھی قبول نہیں فرمائی۔ حضرت عثمان ذی النورین دے دور اسی طرح ہی مر گیا۔ اندازہ فرمائیے ساڈے کول تے عمال بھی کوئی نہیں، یہ تے صحابی سی جڑا دربار مصطفیٰ وچ بیٹھن والا، مسجد نبی شریف کے اندر نمازاں پڑھن والا، حضور دی میت حاصل، رفاقت حاصل، صحبت حاصل، اتنے بلندی درجات حامل ہو کے لیکن زکات دا انکاری ہویا۔ اللہ خالق کائنات نے ان دی مذمت وچ قرآن قیامت تک پڑھا جاتا رہے گا، مذمت وچ قرآن دی آیتاں نازل فرمائیاں۔ اسی اپنے گریبانہ جھانک سکنے ہیں اسی کس قدر بامل مسلمان ہیں۔ اگر ساڈے تے زکات فرض ہے ضرور ادا کرو، ورنہ یہ زکات یہ پیسہ قیامت والے دن ایک بہت بڑا اظہار سب بن کے اللہ اس بندے دے گلے چ لٹکائے گا جڑی اوندی بادشاہ چیرے گا اور آکھے انا مالو کا وکنزو کا، سنبھال کے رکھن والے اج سوچ میں ہی تیرا مال ہاں۔ وہ مال کتنی بڑی تباہی اور بربادی ہے جڑا بندے دی آخر تباہ و برباد کر دے۔ خوش نصیب نے وہ لوگ جنہاں نو اللہ نے خلیلی مال عطا فرمایا ہے کہ جڑا آ جائے اللہ دے راستے خرچ کرو اللہ اور عطا فرمائے گا، اللہ اور عطا فرمائے گا۔ قارونی مال دے حامل لوگوں نے سوچنا چاہیے۔ اللہ پاک جو کچھ میں بیان کیتا سانو اس تے کما حق و عمل دی توفیق نصیب فرمائے، آمین۔